الرٽ ديوان جو پٽ آ باقاعده مزو ايندو. واھ ڙي واھ ها مرزا مار باقاعده اهي سمجھ خيرپور ضلعي ۾ اهي سمجھ مرزا جو گهر آ وڏا مقابلا ڪيا اٿس هر پهلوان سان هر ميلي ۾ مهر مار آ دوستو اواڻ اواڻ. ڏاڍي جوڙي آ مل پهرين جوڙ پهريون مقابلو سخت آهي. واه واه نيشنل پروگرام جيڪو هاڻي ڪراچي ۾ ٿيو آل سنڌ ان ۾ بل شريف اواڻ کڻي آيو آ تازو توهان ويڊيو ڏٺا هوندا ٽڪ ٽوڪ تي فيس بڪ تي هو پهلوان. واه واه وڏو مقابلو دوستو زوري مارجي آ اواڻ بچي ٿو وڏي زوري مارجي مقابلو سخت آهي وڏي ڪاريگري آ مارجي اواڻ بچي ٿو دوستو واه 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 اواڻ واه واه مار واه واه اواڻ واه واه مار واه تاڙي اچي اڙي اواڻ واه قسم دو لال شاھ جو هٿ مٿي ڪري نعرو اچي نعرو حيدري جهڙو ڌماڪو ٿيو آ جهڙي مل ٿي آ اهڙو انعام ڏيو ڏاوي ڪا ڳالهه ناهي قدر ڪيو اواڻ جو اواڻ هن ٽائيم ضلع گهوٽڪي جا چيمپيئن پهلوان آهن. ڏاڍي جوڙي دوستو ٻئي وڏا پهلوان. وڏي جوڙي ٻئي ڌماڪي وارا پهلوان. مھربانيون ڀاء راجو ملڪ صاحب جون. لکين سان شعلين جو ڀلوڻو سر آهي راجو ملڪ صاحب. واه واه مقابلو سخت آهي زوري مارجي آ. زوري مارجي آ دوستو. تاڙي اچي اوهان جي. ٻئي ملاح اوهان ماريو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. اوهان کي باقاعده انعام ڏيو دوستن جون مهربانيون. اوهان هن ٽائيم باقاعده ضلعي گهوٽڪي جا رستو ۾. پهلوان ڪليري ۽ اوهان مقابلو سخت آهي مل پهرين. ڏاڍي جوڙي آ پهلوان سلطان اعواڻ مولا بخش ڪليري ڪليري به ماشاء الله هيل سال تيار آ وڏي پنهنجي خدمت ڪئي آ ڪليري اعواڻ به اعواڻ آ هٿ ڍرا ٿي ويا. واه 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 ڪليري واه. جاٺا ڪليري جا اواڻ بچي ٿو دوستو مقابلو سخت آهي واه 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 جو مزو واه مقابلو تاڙي اچي ها ائين ٿيندو انهي کان پوء محمد خان ڦل اچي ميدان ۾ جادوگر پهلوان سينيئر پهلوان تاڙي اچي واڙي اواڻ واه. علائقي وارا هٿ مٿي ڪري تاڙي وڄايو اواڻ بنيادي ٻچو آ الڙ تي اواڻ جو ڀاٽو آ خان اواڻ جو وڏو ڀاء آهي باقاعده انعام ڏيو اواڻ کي جهڙي مل ڪئي آ اواڻ اوڙو انعام. سيٺ علي نواز جوڻيجو جون مهربانيون جنهن جو وي آء پي شو توهان جي سامهون لڳل آ. ڀاء امداد مهيسر صاحب لکين سان دوستن جا پهلوان سلطان اعواڻ مولو بخش ڪليري مقابلو سخت آهي ڀلي جوڙي آ دوستو ڀلو مقابلو تاڙي اچي واڙي ڪليري وا هٿ مٿي ڪري تاڙي وڄايو تان جي علائقي جو پهلوان آ ڀلو پهلوان آ باقاعده انعام ڏيو ڪليري کي واه ڪليري واه. 200 روپيا بل آهي محمد خان تي پاڻ وٺي ايندو. محمد خان ڦل دوستو پرويز بگٽي ڀلي جوڙي ڀلو مقابلو مل پهرين جوڙ پهريون مقابلو سخت آهي. ابا ته پوء کيسن جو خاص خيال، پنهنجي موبائلن جو خيال، پنهنجي موٽر سائيڪلن جو خيال. مهربانيون ميلا انچارج افضل مار صاحب. اسان جو ڏهيسر دوست آهي ائين سمجھ منهنجو چاچو ٿئي، منهنجي والد صاحب جو دوست آهي. مهربانيون صاحب جون. ميلا انچارج شاهپور انچارج. وڏي زوري آ بگٽي جي. مقابلو سخت آهي. واه واه. ڦل بچي ٿو. واه واه دوستو ڀلا پهلوان. تاڙي اچي واڙي ڦل واه. جيڪي مل جا شوقين آهيو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. جهڙي مل ڪئي آ ڦل. قمر دين منگي صاحب جيڪي ديسي پرديسي پهلوان سڀ منگين وٽ رهيل هوندا آهن وڏي خدمت ڪندا آهن منگي پهلوان محمد خان پرويز بگٽي ڀلي جوڙي ڀلو مقابلو واھ واھ زوري بگٽي جي ڪاريگري ڦل جي ڪليري کي انعام ڏيو تاڙي اچي واري ڦل واھ هائي هائي هٿ مٿي ڪري تاڙي وڄايو. خدا جي قسم سينيئر پهلوان آ محمد خان. 200 روپيا بل به محمد خان کڻي ويو. مهربانيون فاروق احمد پتافي صاحب مٿو نوٽن جي ورکا. ابا پئسا کڻي ڏي. هيء سڄو ڪوڏي ڪوڏيو پهلوان آ ڀلو پهلوان آ فاروق پتافي. مهربانيون ڀاء جون. هاڻي شريف اعواڻ.